آ۔ بس کن، بس کن۔ چی ءِ بدل ءَ گرگ ئے؟ ایشی ءَ ور گرک بی، نہ کہ مرے۔ افسوس، تئی سرین ما بستا ہوا۔ ور اڑے شم، ور ترا زندگ بئیگی اے، ور گولی ءَ نہ کہ مرے۔ آخر تو چے چیز ءِ ڈاکٹر ئے؟ تو ہمے سمجھ تو پہلا مریض ئے جو منی گوما گپ جنگ ءَ ئے۔ ما کچکانی ڈاکٹر آں۔ تئی سرا منا وتا بھی بزگ پیداک اِنت۔ اے کئے؟ چے لوٹی منا چے؟ چیا چو کنگے بلے؟ تئی بوسا ما جاگہ دیستا، بلے منا یاد نیایگیں۔ اے کئے؟ چے لوٹی منا چے؟ شما چیا چش کنگا ئے؟ تئی باس ءَ جاگے ءَ دیستا، بلے یاد نیایگے۔ تو حالے بدے گڑا من کایاں۔ سئے روچ۔ تو سئے روچ ءَ چہ واب ئے۔ منی دست کچک دئیگیاں واللہ۔ پادا! پادا! ایکا واب! شما منی گونا دھوکہ کتا۔ حال نہ داتا منا۔ بس، باس ءِ حکم ءَ نا کنگ نہ بی۔ تئی باس منا چے چے لوٹی؟ منا چے خبر؟ تو منی یک کارے کنے، منا کشگ ءِ انجیکشن بجاں۔ آہ! آہ! شما منا کوار کتا امروچ۔ شما منا کوار کتا امروچ۔ من میراں، پدا شما منا زبردستی زندگ کنے۔ بیٹا۔ آخر کئے شما؟ بیٹا۔ چی لوٹے منا چے؟ آہ۔ بیٹا۔ نوں شما منی گونا چے کنگ لوٹے؟ ہاں؟ تو ہمے سمجھ، اے تئی آخری ایکسپیریمنٹ ہے۔ آہ! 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 من ءَ یاتے ترا من کجا دیستا؟ تو ہما نئے منا گلی تا ملتگے۔ تو ہمیش ئے جو منا گلی تا ٹکرتگے۔ تئی شکلا کدی نہ بھلاں۔ من بھی تئی شکلا کدی نہ بھلاں۔ آخر تو کئے؟ منی نام ہے امل۔ امل۔ شنا بچار۔ پجا کارے؟ امل، تو درا کار یل دے، زویب ءَ تیار بکن۔ اڑے یار، تو ہمے جنینی کاراں منا مگو، ما بننداں چک تیار بکناں۔ نہ کنے؟ نا۔ نہ کنے؟ کنا، کنا، روگ ءَ آں۔ بس تیاری کناں۔ اڑے منی ہیرو پاد اتکا وا۔ ابا، تو مرچی کار ءَ نہ شتگ ئے؟ بیٹا، تو مرچی وانگ ءَ نہ شتگ ئے؟ منا ماتا پاد نہ کتا۔ منا بی تئی ماس ءَ پاد نہ کتا۔ بیا جلدی ترا فریش کناں، بیا تئی ماس ترا تیار کنتے۔ بیا، او چو گران ئے و تو چے وارتا؟ ارے، منا تو دل بئے؟ زندگی منا تو ہچ گم نہ داتا۔ منا بی تو دل نہ بئے، پمیشکا تئی کار کنگ ءَ اوں۔ من زاناں، بلے منا تو نہ زویب سک باز دوست بئے۔ زویب مئی جان ءَ، تو مئی دل ءَ۔ اے ٹیم ءَ کئے اتکا؟ برو بچاری۔ او، بلکہ بڈے مہمان بینت۔ ما چارانی کایاں، شریش ءَ جلدی تیار کن۔ کئے؟ کس نے۔ وتی پت ءِ رنگے۔ وتی مات ءِ رنگے۔ اناں، تئی رنگے۔ تئی رنگے، تئی پیما دز چم ءَ۔ کینڈل ءُ گفٹ کجا؟ بچار ہمدا تیلی ءِ توکا بیاں۔ ما چارتا اودا نیاں۔ اڑے، من انی یاد اتک یار۔ ما آفس ءَ بیال کتگاں۔ گڑا؟ گڑا چے؟ گڑا برو بیار اے، مہمانانی کائک ءِ ٹیم اے۔ بس من نی رواں کایاں، صحیح ہے؟ جلدی برو، جلدی بیا۔ ہیلو۔ ہیلو۔ ہاں، ما کینڈل زرت ءَ پیداک ءَ۔ ہاں، شر ءَ وش ءَ۔ یکے تئی ابا ءِ بلگ ءِ عادت نہ رو۔ تو چکا بگر۔ چکا ہچ نہ کنے تا۔ چکا ہچ نہ کنے۔ ادا بچار۔ چکا ہچ نہ برو درا سورو زرا بیار۔ مکار۔ ورنہ تئی زاگا ما کشاں۔ جلدی بیار، دماغا شاٹ مکا۔ منی چکا۔ ابا، ابا بیا، ابا۔ اے وکما۔ لالم چکے ہچ مکاں۔ لالا لالا مکاں، چیر مدے۔ وتی چکے سرا رحم بکاں، رحم۔ رمیش ہمیں چکت شتر نیا۔ لالم چکے ہچ مکاں۔ چاہے لوگ یک یک بکا، دگہ ہچ نیستی۔ ہے، تئی گوشکا ضرورت بھی نہ۔ زویب پادا۔ زویب پادا۔ زویب۔ زویب پادا۔ پادا زویب پادا۔ امل۔ زویب۔ زویب۔ پادا۔ پادا۔ ما شمے چی بگاڑیتا؟ ما شمے چی بگاڑیتا؟ اے چی کو؟ استاد، گلتی ءِ سرا ٹریگر دبت۔ چی چارگا تو بے غیرت؟ میری بات نو۔ زینب! زینب! زویب! زویب! اللہ، چے بیتا ادا؟ زینب! زینب، چما پچ کن۔ زینب! تو منا گو کینڈلز بیار، ما یارتاں۔ ایشے کینڈلز۔ بیا برتھ ڈے سیلیبریٹ کنے۔ زینب! تو منا تانکا یل دے روے۔ یا اللہ، کئے اتکا ادا؟ زینب! زینب! زینب، تو منا تانکا یل دے روے۔ آخر ادا کئے اتکا؟ منا بی تئی سرئے قسم ءَ، مردمان ما زمین آسمان ءَ یک کناں پٹاں، وتی دستان ءَ گوں اشاں کشاں۔ بچار سی سی ٹی وی تا ہمے فوٹو دستا کپتا۔ من باز کوشش کنگا اوں۔ انگہ بی۔ امل ءِ ہمساہگ باز کڑوسیں مردماں۔ ایشاں گوشاں مئے سرا کیس مئیتیں۔ ارے یہ مردم وتی واسطہ سوچاں۔ یکی لوگ تباہ بوتا، ایشانا پرواہی نیستیں۔ پریشان مبے۔ ایشی سرا جان بیچ جاری ایں۔ پولیس ءِ اسپیشل ٹیم اے کیس سرا لگائینتا۔ راہ نہ راہ در کئے۔ اے گپا را 2 ماہ بیگ ایں۔ تو زیادہ ہچ مکن۔ ایشانی پتہ ءَ بکش۔ گنی، امل منی کسانی ءِ سنگت ایں۔ آئی درائیں وشی شتاں۔ ارے، چیز روچ پیسرا منا ملت۔ بزگ سک گلا بال ات۔ انچو کہ مئے مردم گوشاں نا، ہرچی زیادہ کندی، انچو زیادہ گریوی۔ تئی سرا منا باز امید استیں گنی۔ امجد، من ترا گو، مئے درا ٹیم۔ بس چپ! تئی ٹیم، تئی ٹیم۔ ہرچی استیں ما وت کنیں۔ تو مارا ساتھ دئے یا نہ دئے۔ واجہ، منی ہمراہداری شما گونا ہر وہدا استیں۔ راہ نہ راہ در کئے۔ سلامت بہ بے، من در کایاں۔ گڑا کارے کنیں، باندا من ترا مردمے دیاں۔ ہمے چیزاں توکا انوالو ایں۔ وڑے نہ وڑے بھئی۔ اے بزگ ءِ گلتی نہ، اشی ءِ گوما ہرچی بوتا، اشی ءَ کتا۔ امل ءَ توار کا۔ امل؟ واجہ، آئی ءَ وتی جگہ منی کرا بہا کتا۔ کدی؟ 2 ماہ بیگیں۔ تو زاناں کئے؟ ما آئی ناکو آں۔ اچھا، بلے ماما، آئی ءَ وتی جگہ منی کرا بہا کتا۔ بلے ماما، باز افسوز ایں کہ شمئے گونا باز غلط بوتا۔ اللہ شمارا صبر بداں۔ بیا ماما، لوگا نند، چائے ورنا۔ انا، اللہ سلامت بکاں۔ او، صحیح شی لالا۔ ادا باز زیئے پیما جذباتی مبو۔ السلام علیکم۔ اے زانا کیا رے؟ تئی ناکو سکی اتکا تئی لوگا۔ بزگ سک پریشان انت۔ ہلو۔ آؤ۔ آؤ۔ بس، بس، پیداک ہو۔ صحیح۔ انجی بھائی ءَ فون کتا، لوٹائینتگے مارا۔ استاد، دو مردم ترا ملگ لوٹی۔ پولیس والا تو نیا؟ نا استاد، اے پولیس والا نیا۔ اے ترا پجا کاراں۔ گوشی آنجی بھائی۔ درا انجی بھائی گوشاں، بیوقوف۔ برو توار کن۔ تو چے چارگئے؟ تو بھی برو۔ السلام علیکم۔ اچھا، اے مسئلہ ایں، ہاں؟ بلے سنگت، ما اشی پجا نیاراں۔ اے پوٹو بھی صاف نہ۔ اشی ءَ ایر کن۔ چے خبر، اے مردم مارا ملتا؟ ما شمارا وت گوشیں۔ بگیرا، جلا تک رسین۔ شریں واجہ، سلامت بات ئے۔ امجد، یک مردمے ملتا، فوٹو ءَ کش بچار، ہمیشی ہمے نئیں۔ یک منٹے، من امل ءَ توار کنیں۔ اوشت، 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 ترا گوشاں۔ امجد صحیح گوشگا ایں، اے مرتا، درگا بکن۔ ارے زیکیں روچا شمارا مردمے پیش داشت۔ منی شما گپے ہوش نہ کو؟ آ مردم مئے واسطہ چکا امپورٹنٹ ات۔ شمارا اندازہ ہست ات؟ منا ہردے کشگی بوتینا نا، ما ہما ٹیما فائرنگ کرتت کشتت۔ شمارا کوئی محنت کنگ ضرورت نہ ات۔ آ یک ثبوتے ہست ات، آ را بھی شما ضائع کو۔ امجد، اکا جذباتی بھی شر نہ انت۔ بچار گنی، زکی ما املی چمانی تہا ترندی دیست۔ ما وتا داشت نکو۔ امل ما پہلا رندے اے وڑ دیست۔ ما حیران بوتاں۔ ما وتا داشت نکو۔ ما زاناں منی غلطی ایں، بلے ما وترا داشت نکو۔ گام پہ گاما تئی شوازا سر جنانا زندگی۔ گام پہ گاما تئی شوازا سر جنانا زندگی۔ درد آسا بے کساسا بن گرانا زندگی۔ گام پہ گاما تئی شوازا سر جنانا زندگی۔ تو منی دوست جتا کو سیس منی باری دلے۔ تو منی دوست جتا کو سیس منی باری دلے۔ ارس منی تنی چماں سر چانا زندگی۔ ارس منی تنی چماں سر چانا زندگی۔ گام پہ گاما تئی شوازا سر جنانا زندگی۔ جی انجی بھائی۔ وتی سنگت ءَ زور بیا، جلدی کن۔ ایڈریس جیل چوک، نمبر گلی 20۔ آؤ۔ ما پیداکیں۔ برے۔ ادا بیا۔ ہما مردم ءَ تئی فیملی جتگ ءَ، بیا گاڑی تہ۔ یک گولی مانت۔ ترا ضرورت پڑی۔ مرتا امل، شیا چے گوشے؟ شیا چے گوشے؟ امل، برے، برے۔ اے وا انجی بھائی ءِ مردم ءَ۔ بھائی منا بچائینے بھائی، بھائی منا بچائینے۔ ہرچ پیسہ زرے لوٹی ما شمارا دیاں۔ بھائی منا بچائینے بھائی، بھائی منا بچائینے۔ ہرچ پیسہ زرے لوٹی ما شمارا دیاں۔ آخر ادا چے بوتا؟ ریلیکس۔ یکے انگا استے۔ ترا کشگ منی واسطہ بدلہ نیت۔ ترا ہر روچ کشگ اور زندہ کنگ منی واسطہ ضروری ات۔ مرچی سیٹھ ءَ من ءَ یک فونے ہم نہ کتہ۔ نہ منی ملگ ءَ اتکہ۔ چونیں کہ نادر حملہ کتہ، من انچو بیتگ۔ بلکہ پولیس اتکہ۔ جاگہ من کسے نہ دیتہ۔ بلے چیزے بہ بیتہ۔ من روگ لوٹی۔ پاد امل۔ سیٹا! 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 تو منا ہما شپا ڈائمنڈ بداتیں، مرچی اے نوبت نیتگا۔ اوزی گینگ بھی تو توار کرتا منی پسنگ واسطہ۔ انجی بھائی، انجی بھائی، منا معاف بکن۔ من باز شرمندگاں۔ معافی ءِ گنجائش نے۔ غدار ءِ سزا موت ایں۔ بلے ترا من کشاں، تئی لاش منا نہ ملتا۔ پدا من پورا 28 روچ ترا من پٹتا۔ رندا منا خبر پڑے تو امل ءِ کرا ئے، بلے من نزاناں کجا ئے۔ انجی بھائی، ترا ہرچی لوٹی من ترا دیاں۔ امل ءَ چہ منا بچائین۔ امل ءِ دائگا دیر نہ کن۔ نہ، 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 نہ۔ تو مترس۔ تو منی کرا ئے۔ ادا پولیس والا بھی دست نہ جناں۔ انجی بھائی، یک رندے منا امل ءَ چہ بچائین۔ باز ظالمیں مردمے۔ جانورانی ڈاکٹرے منی سرا یل داتگی۔ بازیں انجیکشن جنگا منی پورا جسم ہشکیں۔ بس، بس۔ ڈائمنڈ کجا چیر کرتگاں؟ ہاو، ہاو۔ اوزی گینگا گو ہوار بیتگاں۔ اوزی گینگا گو پیسہ نہ، من تو اور ڈائمنڈ بھی ہما شپا۔ تو منا بھی کشے؟ ترا من نہ کشاں۔ ڈائمنڈ انی کرا کئے با؟ نادر! انجی بھائی چے؟ سجے دنیا اور بی بی ترا منا چے بچیت نہ کن۔ چیا کہ تئی موت منی دستاں لکھتا۔ قانون ءِ گپا ءَ۔ ادا قانون دزان ءِ کسگ ءَ۔ نہ، امل نہ۔ نوں قصہ ءِ جندی ہلاس۔